Bismillahirrahmanirrahim. Dear students, Nanmunga in page ke table in Zatka which Raga Patruba Nimunga yo index Jodo Chikam the Mazamin which come Paris Power Circuit the book Jodigi Nagashana the Dina Munga the yo page the Sunga Munga export ko your picture Patorba Nimunga Pel in page document Sunga Sevko export option Dapaka discuss ko the past Munga insert table Munga insert ko. Table munga rows 2 select column dede de par munga 3 select okay kuda munga dena pas munga dadi jikam options di aga change ko dalta munga dadi awalane column size kam ko dalta munga liko number shmar padwam box ke munga waliko n1 او پتر نمبر کی منگو لکو صفحہ نمبر اس دیکھ منگا عدلتی لکو نمبر ون نمبر شمار کی نمبر ون ادھی منگا اثرہ انوان رالے حمد پانٹ سائز منگا سوا کو چھو منگا تا واضح حق کاری او صفحہ نمبر 2 بانے مسئل اندار آلے بیا منگا دلتی تا ہر یو دا پارا زان لزان لگی را نڈ را کو بلکی دا ٹول پیو دا کلی کو نو دلتی منگا کلکو کو دوان سرا و دلتی منگا انٹر کو دویم نمبر منگا سرا دلتی را لے 2 او دی جی کم اپشن دے انوان لمنگا مخا مخبر کو نات او تن نمبر دی بیا صفحہ نمبر 3 بانے مسئلہ نرالے دا دو پدی طریقہ بسر مونگا جکم پیرس تے اغا پیو ٹیبل جوڑو لے شو داغی انڈیکس جوڑو لے شو اس مونگا ڈسکس کو چھو مونگا خپل کانٹینٹس داغا پتاور بانے سونگا ایکسپورٹ کو لے شو مثلا دیو پیکچر پتاور بانے مونگا آغا سنگا ایکسپورٹ کو لے شو دلتینا دا باکس مونگا سیلک کو او دی باکس کی مونگا دالی کل کاپی کللو کنٹرول سی او کنٹرول وی دلتینا چکلے مونگا پائل تلات شو بیا ایکسپورٹ بانے کلک کو مونگا تا اوبجیکٹ راکے چکم سیلیکٹڈ اوبجیکٹ دی آغا مونگا ایکسپورٹ کو یا ٹوٹل ڈاکومنٹ ایکسپورٹ کو سیلیکٹڈ اوبجیکٹ کے مثلا دا یو اوبجیکٹ مونگا سیلیکٹ کو بیا پائل کے ایکسپورٹ بانے کلک کو اور سیلیکٹڈ اوبجیکٹ مونگا سیلیکٹ کو دلتینا براؤز بانے پر ڈیسکٹاپ بانے دا مونگا سیو کو 1 2 3 4 5 6 پنم بانے دا مونگا ڈاکومنٹ سیو کو یا دلتینا اوکے کو مونگا دلتینا چکلے مونگا اس دا ڈاکومنٹ اگرو پر ڈیسکٹاپ بانے دا آغا بانے پیکچر پتور بانے سیو شوئے دے مونگ سرا دا اس مونگا کتلے شو اوپن کولے شو پیکچر پتور بانے دا مونگ سرا سیو شو کلنا چھ مونگا ٹول ڈاکومنٹ ایکسپورٹ کو بیا با مونگا سرا ٹوٹل ڈاکومنٹ ایکسپورٹ شی سیلیکٹڈ اوبجیکٹس نا بلکہ پیجز بانے مونگ کلک کو یا آل پیجز بانے او دلتی نبے مونگا دا براؤز بانے کلک کو اوپر ڈیسکٹاپ بانے مونگا سیو کو ڈبل ٹو پنم بانے دا مونگا پر ڈیسکٹاپ بانے سیو کو اس پا ٹوٹل ڈاکومنٹ ایکسپورٹ شوئی اکی چھ تمرا کانٹینٹ تھی ٹوٹلی ایکسپورٹ شو دویم ایکسپورٹ آپشن مونگا سرا دا پوٹوشاپ دا پارا جکل مونگا لکل کابی پیسٹ کو دا اغیل پارا مونگا ایکسپورٹ بانے کلک کو او دلتے نبیا براؤز کے دا آپشن مونگا چینج کو انکیپسولیٹڈ پوسٹسکرپٹ پائلز او دلتے مونگا اغیل نوم ورکا والے شو نو دا جکل مونگا سیو کو EPS پارمیٹ کی یا EPS ایکسٹینشن سر بدا سیو شی دا لکل بیا منگا پوٹوشاپ کی اوپن کولے شو اول تی بیا دا ایڈیٹی بلی اول تی پوٹوشاپ کی بیا منگا دا مزید بدے بانے دا غی جکم پارمیٹنگ دے وکم کانٹینٹس چینج کی گی آگا پوٹوشاپ کی بدے بانے منگ مزید کار کولے شو نیکسٹ کلاس پر انشاءاللہ بیا ہو یو اللہ حافظ